روٹی شوٹی لاوݨی پاؤں۔ ہمت کر کرو ہوٹل تے، صفائی ستھری کرو۔ توں انہاں دا دماغ نہ پی، گاہک آئے ٻیٹھے، مچھاں کھلائی کھڑے، اوݙے ونڄ۔ میں آپ پچھدا میں۔ چاہ ونڄ آرڈر گھن۔ وی آئی پی چاہ بݨاویں، وی آئی پی۔ چنڳی ہے، چنڳی ہے، توں ونڄ۔ میں پچھم تاں انہیں کرے۔ مفت دی تنخواہ تے کیڑھی نامراد آ۔ 15 روٹیاں تے ݙو کڑاہی تے ٹرے اُݙی پڄوا۔ آرڈر تاں گھن آ۔ او ٻیا ٻئے کوں ݙیوݨی ہے۔ اچھا، اچھا۔ ہاں، میں پچھی آمدا انہیں کنے۔ پکاؤ روٹیاں پکاؤ۔ اور کیا کھمسو پیسو؟ کیا کیا سئیں پکوائی پیو؟ اے تاں الحمدللہ چنڳا ہوٹل ہے، اتھاں تاں پوری دنیا آندے کھاوݨ، تساں کیا کھمسو؟ او ݙسیسو تاں سہی ساکوں بھئی فلانی چیز ہے، ساݙی اپݨی دل دی مرضی، اساں پسند کریسوں، کیا خبر کیا ہے۔ ہرݨ دا گوشت، پاڑے دا گوشت، وݙا گوشت، مرغی، سبزی، کدو، بھنڈی، ہر چیز۔ کیا صلاح کرانے ہو ساکوں؟ صلاح کر گھنو۔ ہاں جی، کیا پروگرام ہے سئیں؟ منگواؤ چاہ، چاہ منگواؤ چاہ۔ ہک تیکوں ݙساں۔ ہاں۔ بیدی والا ہوٹل مشہور ہے۔ بیدی والا ہوٹل؟ ہاں۔ اے اچھا۔ چاہ اتھاں ایویں بݨدی ہے، ݙاچی دا کھیر ہوندے مکس۔ اچھا۔ دنیا پیندی ہے، دنیا۔ اچھا۔ ہاں، او پیسو؟ جا، جا، چاہ، چاہ، پہلے چاہ چیک کرواؤ چا ساکوں۔ 115 روپے دا پیالہ ہے۔ کوئی ڳالھ نہیں، تساں گھن آؤ۔ کتی ترے چار چاہ گھن آؤ ساݙے کیتے۔ اچھا۔ چاہ، چاہ گھن آؤ، پہلے ٹرائی ماروں چاہ، ول پچھے ݙیکھسوں ول۔ دھاں تے آئے کرو ہوٹل تے۔ جی، جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، وی آئی پی لوگ رہنے۔ وصل کھمسو کچے؟ او تاں روٹی نال ہوندن، چاہ نال تاں کہیں نہیں ہوندے۔ اساں نیر نہیں پہلے ݙینوں، روٹی توں پہلے۔ چلو ٹھیک ہے، ساݙے واسطے چاہ منگواؤ۔ اچھا، اچھا، میں آ ویندی ہے، ٹینشن نہ کرو، آ ویندی ہے۔ آپ میں کجھ ویندا پیاں۔ او کیا آہدن، میں سویر دا ڳئی گھنٹہ لائیں، کیا آہدن؟ کوئی سمجھ کا نہیں۔ دل تاں میرا انہاں دے تھپ مرے، اتھوں ونڄ پووے۔ بس میں کو تھوڑی بھڄا چھوڑے، میں تہاݙے ہوٹل کوں تھکا کھڑا۔ مہینہ تھی ڳئے کھڑے، جݙاں دا کھڑا ہے، منہ جاڑے دا تلے، تلے، تلے۔ ونڄ پچھ انہیں کوں کیا آہدن۔ گھروں رن جوالے وے تے تہاکوں آن ݙیواں ہوٹل تے۔ ہاں؟ میکوں با چھٹی ݙیو۔ کیا جی؟ میں نہیں کھڑدا تہاݙے ہن ہوٹل۔ کیا آہدن سݨیا ہے؟ میکوں کوئی پتہ کائنی، میں چاہ بݨیندا، توں آپ پچھی آ، ونڄ۔ ونڄ۔ تیݙی شکل ایویں جیویں کالا توا ہووے۔ ساکوں آہدن توں ساکوں ونڄ، ساکوں چاہ نہیں بݨاوݨ ݙیندے۔ گھر ہاں، وچ کوئی کجھ کھاوݨ پیوݨ ہے، دہشت گرد۔ وے دائے آتنکوادی بندے کوں بھیڄے وے، 2 گھنٹے ساݙا سر پی ڳئے۔ ہاں۔ اساں کوں چاہ دا آکھے تے الٹیاں ڳالھیں، الٹیاں۔ سارے کٹھے وے، سارے کٹھے وے۔ ٻیا کیا؟ پیسے ہن وے؟ ہاں، تے ٻیا اللہ واسطے آ ٻیٹھے۔ کیا کھاؤسو، کیا؟ اوں تاں وݙا نہ سی، بیدے خانہ ہوٹل ہے، توں تاں جا جنگے سر نہ لاتے، ذرا شروع کر۔ ہر شے ملدی ہے، ہر شے۔ چاہ پلواؤ، چاہ پلواؤ ساکوں، چاہ پلواؤ، ساݙا سر نہ گھنو۔ چاہ ہوئے؟ جی، جی، چاہ ہوئے، ہاں، ٹھیک ہے۔ چاہ، چاہ۔ آپ چاہ تے ݙیوا۔ تیݙی شکل ہے یہودیاں وانگ، جݙاں دا کھڑی ہک کلی ہے۔ او نامراد آ، تیرا میں استاد ہاں، استاد ہاں۔ استاد، کوجھے کوجھے جیڑھے نہیں ہوٹل تے کھڑے۔ تساں پیسو کجھ ہے؟ اساں روٹی دا کھاؤں۔ اللہ نے ایویں ودے نے یتیم ٻال مسیت تے آیا ٻیٹھا۔ کتھوں آیا ٻیٹھی؟ توں کیوں میرا گھر ٹکسیں؟ ویسے ڳالھ کردا ہائیں سوہݨا۔ مولوی ہے، مولوی، لڑدا چنڳا ہی توں، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں چنڳا مولوی ہے۔ آؤ بابا، چاہ پیو۔ سویر دا تعریف کر کر تے تھکدے نال اے وچ تاں مکھیاں مویاں پن، ترے ترے چار چار مکھیاں وچ۔ آکھے سی ݙاچی دا کھیر دی بیدے خانہ ہوٹل ہے سئیں۔ واہ بیدے خانہ ہوٹل اے حالات ہے۔ واہ مہماناں کوں حلال کھڑے کھویندے۔ سپیشلی لاچاں سٹوائن تیرے واسطے، لاچاں۔ اے لاچاں تے مکھیاں مویاں سئیں، ٻڈ موئی وچ۔ پیوݨ والی شناخت جو ہے۔ پہلے دفعہ پیندا پئیں ݙاچی دا کھیر ہے، ݙاچی دا۔ اوئے میں وݙے وݙے ہوٹلیں دے چوں پیتے ہن۔ بے نظیر، نواز شریف، سارے ہوٹلیں دے کھاوݨا پیوݨا ہوندے ساݙا۔ نالے ٻولے جو کیتی نہیں، انہاں کیا پتہ چاہ کیا ہوندی ہے۔ اے جی کیا پتہ، وݙے لین لاٹ بندہ ہے، تیکوں اے ڳالھا بھولا لڳدے۔ شکل ہی نہیں ویندی، وہابیں دا پمپ ہووے۔ یا۔ اے برتن دھو تے ویسو۔ جا جام صاحب۔ جی، جی۔ او یار، جھلاری لوٹے دے سر والے کوں گھن ونڄو، کیا ساݙے سر دا پاݨی سکائی ویندے۔ اوئے ایݙے آ، اوئے ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، نامراد بلوچ۔ چاہ ݙے تے والا۔ بندے کھڑے کھڑے ساݙی توہین کراوݨ۔ اے اتھوں وٹھی کیتے نا۔ زندگی پہلے دفعہ چاہ۔ میں آہدا ویندی نہ سٹاں ایہو چمچا۔ اے یار، پیسے کاندے ݙیندے چاہ دے؟ یار، آ ڳئی ہوٹل تے۔ چل، بھڄ، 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 ویا، ایں کوں گھن ونڄ۔ اوئے، آ، آ، ایݙے والا چاہ پیوݨ دے۔ پیسے کٹ۔ اے دا چاہ ون ٹیبل میں نہیں، چوری ہوٹل والی پتہ نہیں کون ہے۔ کیجھی مٹی دا بݨے پہلے ہوٹل۔ اساں ہوٹل والے ہوں، یا توں نواں نویں ڄاساں نویں سے۔ کڈھ پیسے۔ اے پڄاوا ونڄ بل بݨواوا، بل بݨواوا، بل۔ 2000 روپیہ، 2000۔ ونڄ بل پرچی ݙے۔ بڑیا پئے، ݙو ݙیو۔ مردو پیسے کتھے؟ پیسے کڈھ۔ او یار، کپڑے تاں ݙوجھے پاتی ودا، تے میرے خیال گھر رہ ڳئے پرس۔ میں آکھاں میں ڈھکویساں تے کوئی چک کے ہل دے وچ پیسے۔ ہݨ یار، ساݙے ݙیکھ کے جیڑھا مچھاں چا دی خاطر ڈھکویندی۔ ہوں ویلے تاں میں شتر مرغ دا گوشت ہوئے وݙا، گوشت ہوئے تتر دا۔ بس او ساݙا ذہن صحیح رہ ڳئے جو اساں چاہ پیندے، اگر گوشت کھاندے پتہ کیا۔ میکوں پہلے پتہ لڳ ڳئے، او ٻئے لوک ہن کھاوݨ والے نے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بس ہݨ تاں جیویں آکھو آکھ سڳدو۔ اچھا، ہݨ توں بیٹھی تیرے کول کشا کائنی۔ جی ہاں۔ اے ہک ہک پیالہ دھوو تے ونڄو۔ ہاں، ایویں چھٹی کائنی، استاد ساݙا آکھی کھڑے، انہاں آکھے پیسے نہ ہوون تاں دھوون۔ اچھا۔ ہاں، ہک ہک پیالہ دھوو۔ یار، مہربانی کر، تیرے پیسے اکاؤنٹ تے جمع کروا ݙیسوں۔ اتھوں اٹھی، چھیکڑی کتا نہ تیکوں میں چھاڑاں، شاباش، اٹھی، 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 اٹھی۔ اٹھدے پئے سے سئیں، اٹھدے پئے سے، اٹھدے پئے سے، اٹھدے پئے سے۔ تاں ایویں لڳدا میں ثناء اللہ خان دا پتر ہاں، روپیہ جیب وچ کائنی۔ سئیں نوکر تابعدار، ڈھوے جو پیسے، ڈھوے جو پیسے۔ ہاں۔ کل ساݙے مہمان آوݨے تے فرمائش کیتی نے جو کٹے دا گوشت کھاوسوں، مل ویسے کل؟ ہݨ والے پیسے تاں ݙیو۔ کل تاں جیویں تھیسی تھیسی۔ ہݨ تاں اٹھو برتن دھوو، پیسے تاں کائنی تہاݙے کنے۔ آ دھویندے پئے۔ دھویندے پئے، ہک ڄݨا نہیں دھویندا، اٹھو۔ اٹھو۔ شکل تیری کنڑ والا آیا ہوئے۔